Tirkî û di pêşengiya Erdogan de, Erdoganê faşîst û Dewlet Bexçelî wekî partiya MHP ku vana bi hemî dijwariya xwe ku êrîşî ser jinên têkoşer, jinên xwerêxistinkirî, jinê ku têkoşîna azadiyê didin meşandin, êrîşê gelekî dijwar li ser dimeşin û bi rastî jî jinê dikin hedefê xwe ku çawa bikaribin heyfhilanîna a ku li ser destê jinê Kurd li hemberî DAIŞ'ê û li hemberî dagirkeriyê bixwazin wê heyfhilanînê ku rabikin û li ser wê jî jin dikin armanca kuştin û armanca girtin ku carekî din Jin nikare bi serê xwe rabike. Bi hemî dijwariya xwe ku dewleta Tirkî êrîşî me dike. Li hemberî van êrîşa helbet li ser xwîna van hevalê me ku hetanî dawiyê ku şehîd ketin û bi rastî jî biryarê wan biryarê parastina destkeft û avakirina sîstemekî demokratîk û gelê me jî li ser wê şopa hanê ku tekoşîna xwe berdewam dikin. Û em dizanin ku sîstemê dewlet netew, sîstemê bavik salarî ê ku di vê sedsalê di bi îdeolojiya ku carekî din bi rastî jin Bike koyle di nava vê sîstemê de û nehêle jin ku di hemî qada de ku nehêle jin kar û xebatê xwe nê azadiyê bide meşandin. کۆمەڵگای کوردی و بە تایبەتی ژن ئەبینین هوشیار بۆتەوە لەسەر فکرەی ڕێبەر ئاپۆ پێشەنگایەتی شۆڕشێک ئەکەن کە ئەمڕۆ گەورەترین تیرۆرستی جیهانی داعشی بە چۆکا هێنا. کۆمەڵگای کوردی ژنی ئاوەها ئازا و شێربەزێن دروست ئەکا لەسەر فکرەی ڕێبەر ئاپۆ. ئێمە هەموومان ئەزانین بە درێژایی 100 ساڵ کە کوردستان دابەشکرا بە چوار پارچەی بە چوار دەوڵەتی دیکتاتۆرا کە بە ئاگر و ئاسن حوکمی گەلی کوردیان ئەکرد. بە درێژایی ئەو 100 ساڵە شۆڕش کرا بەڵام هیچی ئامانجی نەگرت. هەمیشە کوردان تەفروتونا ئەکران و لەناو ئەبران و پیلانیان لەسەر ئەگێڕا دەوڵەتانی زلهێز لەبەر بەرژەوەندی خۆیان. بەڵام ئەمڕۆ کە کەسێک لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا دروست بووە و لەدایک بووە، یەکەم لەدایکبوونی ڕێبەر ئاپۆ لەدایکبوونی ژنی ئازاد بوو. بۆیە ئەبینین لەسەر فکرەو فەلسەفەی ئازاد گەلی کورد ئەمڕۆ سەربەرزە پێشەنگایەتی ژنی هەموو جیهان ئەکات. هەڵوێستی شۆڕشگێڕانە ڕۆژ بە ڕۆژ زیاد دەبێت، بەتایبەت لە شۆڕشی باکوور و ڕۆژهەڵاتی سووریا ڕەنگی دایەوە. هەروەها هەر هێرشێک کە لە دژی ژنان و گەل ئەنجام دەدرێت، گڕوتینی ئەوان بۆ تێکۆشین زیاتر دەبێت. بەڵێنی ڕێکخستن و تێکۆشین و هەوڵدان بۆ دروستکردنی کۆمەڵگایەکی دیموکراتیک نوێ دەبێتەوە. بەڵام بۆچی ژنانی وەک زەهرا و هەبوون و دایکی ئامینە ئەبنە ئامانج؟ چونکە ئەوان ژنانی ئازادیخواز و تێکۆشەر بوون، هیچ کات لە داگیرکاری و ترسی دەوڵەتی داگیرکەری تورکیا نەسڵەمینەوە و هیچ کات لە خەبات و تێکۆشانیان دوودڵ نەبوون. ژنانی وەکو زەهرا و هەبوون و دایکی ئامینە لە شۆڕشی ڕۆژئاوادا بەشێکی گرنگن و لەبیر ناکرێن. ئەوان سیمبولی کۆمەڵگای ڕۆژئاوا و نرخی ژیانن. لە پڕۆژەی ئاوەدانکردنەوەی دیموکراتیک لە باکوور و ڕۆژهەڵاتی سووریا خاوەن هەڵوێستێکی گرنگ و کاریگەر بوون.